تقدر تموت تعملهم خوتي، تعمل ما تحيروش خوكم، اي حاجة تصرى ما تحيروش، تكلموش ما تقولولوش. اول رمضان الخميس تكلمت معاهم، الجمعة الله يرحمه. كثيرة هي قصص الجزائريين الذين هاجروا إلى اليونان بطريقة غير شرعية في محاولة منهم جعلها نقطة عبور لدخول البلدان الأوروبية الأخرى. تجولنا في مركز العاصمة اليونانية بأومونيا بحثا عن الجزائريين الذين وجدنا البعض منهم مجتمعين في هذا المقهى الشعبي. دخلت على الترك، من الترك اليونان، بطريقة غير شرعيه، ودوكا عندي مده لهنا في البلاد هذه. جواز هو كلش على كل حال، وثيقة رسمية تقدر تسافر بها على كل حال. واحد يهبط يشوف. انا انسان توفات يما لهنايا وما شفتهاش، عندها دوكا عام. انا بابا في عمره باك شحال، 90 سنه، 15 سنة ماشي والديه. جواز ما حبوش يعطوه لنا، غير تاع العام، تاع عام عام ما حبوش يعطوه لنا. مشاكل بالجملة يعيشها المهاجرون الجزائريون هنا بديار الغربة، فعدم الحصول على جواز سفر جزائري سلبهم أمل الرجوع للأهل حتى وهم أموات. فالعديد من جثامين الرعايا الجزائريين قامت السلطات اليونانية بإحراقها بعد أن عجز أبناء الجالية في توفير مبلغ 4800 يورو لنقل الجثامين للجزائر. الموتى تاعنا تموت الجالية تاعنا هنا خويا تخلص 4800، كون ما نحطوش حنايا واحد يحط 50، واحد يحط 100، واحد يحط 150، نتعاونوا باش نهبطوه. جزائريين الضيعه تاكلك، من الاخر نهضر خويا، الضيعه تاكلك، ما عندكش صواردك تموت في الحبس. déjà كاين ثلاثة جزيريه تاعنا حرقوهم، علاه؟ كاين قانون في الدولة اليونانية هنايا، يوناني يوناني ولد بلادهم باش يدفنوه لازم يشري قطعه ارض يشريها ب 3500 اورو. تجي janvier، février، mars، الطريقة هذيك تاع مقدونيا سري، كل يوم تسمع زوج ثلاثة موتى. معاناة بالجملة يعانيها المهاجرون الغير شرعيون باليونان، فإيهامهم بالحياة الرغيدة هنا بالضفة الأخرى لم يجسد لها مكان على أرض الواقع، بل زادهم ذلك عناء الحرمان من ذويهم. لتلفزيون النهار، إبراهيم برقاش، العاصمة اليونانية أثينا.